عسلامة ومرحبا بكم الناس الكل. انا اليوم جيت باش نحكي لكم على السر نتاع اوريفلام. اللي خلينا سبيسيال في اوريفلام هي نوتر كونسيبسيون دو بوتي اللي نسميوها لا بوتي على السويدواز. لا بوتي على السويدواز في اوريفلام هي حاجتين، نوتر فيزيون كيفاش نشوفوا الجمال اي لابروش نتاعنا للجمال. خلينا نبداو بالحاجه الاولى، لا فيزيون، رؤيتنا للجمال. رؤيتنا للجمال في اوريفلام اول حاجه لازمها تكون مبنيه على ان ستيل دو في سان، معناتها صحي، اللي هو essentiellement ما يكون يتعدى كان اتخافير دو برودوي اللي يخليوك تكون مرتاحه في بدنك وفي ذاتك. الحاجه الثانيه في اوريفلام اللي تعطينا فيزيون مزيانه برشا هي avoir une belle peau. Une belle peau forcément à travers tous les gammes de produits de soins de peau interne avancée ou la basique bien sûr anti ou le besoin ou le حاجه نتاعك. Le point l'autre elle comme la vision interne هي être bien dans sa peau, être belle dans sa peau. Et bien sûr qu'il y a la beauté, forcément, ma Oriflame et le large choix de produits cosmétiques qu'il y a là, mais nous sommes tous les deux dans la meilleure chose ou dans la meilleure chose qui nous permet de vous dire sur votre vie et ce que nous l'expression personnelle. La chose l'autre, à part la vision interne, c'est l'approche. L'approche, ou la mouqarba interne de Jamel, est مثله في حاجات مختلفة. أول حاجة اللي هي الجمال بالنسبة لي أنا لازم يكون انتليجنت. يقول قال شو معناتها لا بوتي اي انتليجنت؟ لا بوتي انتليجنت معناتها تكون متبعة آخر صيحات الانوفاسيون، آخر صيحات التوندونس نتاع لا بوتي في العالم، تخلينا نكونوا مرتاحين. عندنا بوكو ديكزومبل نتاع ان برودوي اللي هو انتليجنت، وأكثر حاجة كيما شاك فوا كي نحكيو عليها تجي لبالنا هي لو فون دو تان ايفرلاستينغ سمارت، لو فون دو تان اللي سادابت للكونديسيون تاع لا بو نتاعك في اي لونفيرونمون انتيموبيل. حاجه اخرى ابار لا بوتي بور نو كي دو اتر انتيليجونت، لا بوتي ال دو اتر سامبل. شو معناتها سامبل؟ لو ديزاين اللي نجيبو بيه لو برودوي لازم يكون سامبل، لي روتين نتاعنا لازم يكونوا واضحين. هذاك علاش في لي برودوي دو سوان دو لا بو نتاعنا اسونسيلمون que ce soit avancé ou illa basique يتكونوا كان من اربع مراحل باش هكاك اي عبد ينجم يكون قادر باش يستعمل لي سيتاب نتاعنا ويستعمل البرودوي نتاعنا في المراحل نتاعهم كاملين وياخذ ان ريزولتا ماكسيموم. دونك كنا نقولوا اللي لابروش نتاعنا هي اللي نابروش انتيليجونت سامبل. يقعدوا لنا حاجتين اخرين اللي هما لازمهم تكون سيانتيفيك. اش معناتها ان ابروش سيانتيفيك؟ كما نعرفوا الناس الكل اوريفلام عندها دي شيرشور وعندها دي دكتور يخدموا نهار وليل في دي لابو سبيسياليزي باش يجيبوا لنا اخر صيحات التكنولوجيا اي على بوانت، وكل برودوي نتاعنا يكون على بوانت دو لا سيونس. شو معناتها على بوانت دو لا سيونس؟ كما نعرفوا الناس الكل كي نحكيو على ان برودوي كي بروفي سيانتيفيكمون يجي لبالنا لا جام نوفيج. لا جام نوفيج نتاعنا اللي تجاوب البزوان نتاع لي ديفيرون تيب دو بو فو امبورت لاج نتاعك باش تعطيك بو تكون مزيانه ومرتاحه اي سورتو ننساو العمر وننساو الامباكت نتاعو على البو نتاعنا. ان اوتر بوان تري امبورتون في لابروش نتاعنا envers la beauté, il y a la durabilité. Qu'on parle de la durabilité. احنا في اوريفلام اون تري فيير دتر بارمي لي بيونيي دون لو موند اللي خدمنا على الاكسابيل. لا ديورابيليتي سي كو لو برودوي تاعنا الكل تكون ديفلوبي دون لو سونس دو لا ريسبي دو لا ناتور. نحاولوا ما يكونش عندنا حتى تاثير سلبي على الطبيعه وعلى الامباكت على الجينيراسيون فيتور. هذاك علاش نلقاو بوكو دي زومبالاج نتاع اوريفلام بيو ديغرادابل انسي كو ان ريسبي كبير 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 لتو لي نورم اوروبيان دون سو سوجي. Et on est spécialement fiers de faire partie parmi les grandes sociétés qui ont l'accès à l'image. Chose autre à la durabilité, les traits et les produits internes fiables. Les extraits internes sont des extraits naturels. Les exfoliants utilisés dans nos produits sont des exfoliants naturels. Le produit interne a respecté les mesures les plus strictes de l'Union européenne. Pour dernière chose, elle est, on fait des tests d'une façon régulière, qui traduit le mentouche et coule sur et y a-t-il le résultat attendu. Pour les produits cosmétiques, est-ce que Fibilcom est le premier produit cosmétique thermal fait Oriflam et Arjar Al-Ham 1970? 100% de nos produits sont à la base de cire naturelle. Les pigments utilisés pour les produits cosmétiques internes sont des pigments minéraux
Les mascaras internes sont 100% testés par les ophtalmos et tous les fonds de teint internes sont 100% testés par les dermatos. Et pour finir, هذا الكل, on a 5 millions de produits vendus durant les 10 années de l'année. Top, je vais vous parler de la gamme que vous aimez beaucoup, qui est le parfum. Je vais vous parler de parfum qui a été fait pour Oriflam en 1977. Oriflam a été fait les plus grands parfums au monde. Les extraits et les notes que Oriflam a sont des notes uniques à elle. Et la dernière chose, l'alcool qui fait le parfum, c'est un alcool d'origine naturelle. هذا الكل باش نحاولوا ديما نعطيوكم لا بلو هوت كاليتي اي ان برودوي ديكسيلونس دونك هذه هي نوتر فيزيون وهذه هي نوتر ابروش وهذه هي سورتو تفسيرنا لا بوتي على سويدواز